waxa qalbiga ka xanuujinaya ii sheeg maxayna macyaalkaaga misoo naftaada sidee yani arinka aad murugoonayso ma duruftaad ku sugan tahay mise wata awlaadaada wata awlaada wallaahi dadka badankooda xitaa waxaa la odhan karaaba duruufta ayay isku daawadaan oo iskuma naxaan xaaska way xanuunsanaysaa waxaan sameeyana ma garanayo xaaskaaga maxaa helena kansar ayaa ku dhacay iyada xanuunku markaa min soo ritaynaa ilaahay ayaa aafinayada laakiin maxaad daweyn weyday wallaahi waan ku samray ilaahay baan u daayay samirkuna waa shay qaaliya miyaad awood weyday inaad daweyso markaa cidna iskuma naxayso maxaad dhakhaatiirta ugu tegi weydaad oran weyday ilaahay dartii igu daweeya wallahi inaani kuwaas ilaahay dartii igu daweynay cidna uma naxariistaan mararka qaar daawooyinka labaatan kun konton kun iyo wax ka badan baa lagu odhanay maxaa ka fiican qof haystaa xadhigga alleh wallahi alcadiim haddii aad haysato xadhigga ilaahay oo ilaahay amal aad ka sugayso ilaahay baan ku dhaarte dhulka fidhiisan mayso alle ayaa kor kuu qaadaya si kastay duruuftu kugu adag tahay oo waayuhu kuu ciilayo laakiin lagama quusto naxariista ilaahay assalaamu calaykum waraxmatullahi wabarakaatu waa qiso cusub iyo habeen cusub xalqaddii hore markaan soo dubnay casarkii waxaa ii soo dhacay taleefon iga yimid walaalkii nebiyeed wuxuu ii sheegay qiso run ahaantii aad kuu taabanaysaa waana qiso raadinteeda leh waxaan igu yidhi kaale xasanow aan soo duubnahay aye laakiin maxay tahay qisadaasi waa nin macalina xaaladuhuna aad ugu adkaadeen waa nin fannaana oo farshaxana waxaanu qoray cidda wax ka badano farshaxana oo kalanaano ah laakiin waan ka xunnahay haddana waa bilaa camal ma rabo inaan sheeko keliya idigu dhammaystiro qisadan laakiin si toosa aan iminka u gudo galno oon indheena ku soo aragno waxaanan u qaban doonaa jallanji insha allah waanu ku guulaysan doonaa sidaan u aragnay iminka isagoo murgaysan biidnillaah wuxuu tegi doonaa isagoo faraxsan haddii aad channelkayga ku cusub tahay fadlan subscribe like share meel kastana gaarsiiya haatanayna marsha dunidu waa hadhka labadiisa gelin waqtiguna waa usgedgediya qof aad shalay ladnaan ku ogeyd ayaa dhacaysa maantana waqtigu inuu ciilo taasina waa sunnada nolosha alle subxaana wa tacaala ayaa ku imtixaamaya addoommadiisa kii shalay waxay ayaa laga yaabaa maanta inaan waxba hayn kii aan waxba haysanna waxaa laga yaabaa maanta inuu haysto laakiin qofkii alle ku xidhan iimaankiisuna saadiq yahay alle wuxuu ka irsaaqaa meel aanuse ka filanayn imtixaanka la imtixaamayo qofka bini'aadamkana waxaa loo baahan yahay in uu kaga baxo samir iyo dulqaad badan oo hore loo yidhi samraa sadkii waa helaa laakiin mar kasta alle subxaana wa tacaala waxaan weydiisanaynaa naxariistiisa iyo irsaaqad waasa oo xalaala assalaamu calaykum wacalaykum assalaam sidee tahay walaal amaruusay ku yihiina alxamdulilah adoo igaraale walaal kaal xalkan soo fadhiiso kuwan macruurtaadiiba maasha allah kaal wal xalkan fadhiisane soo fadhiiso assalaamu calaykum calaykum assalaam isku ka sheegna mudiic qaalib aw saalib waa soo wanaagsan mudiicshqadaystan ahaa maxaa tiri artiste iskuulka ayaan artiska ku dhigi jiray aye maxaa kaloo dhigi jirteena tarbiyadda islaamka ilaa maanta miyaad dhigtaa misoo bis khalaas maya ma dhigo waayana dagaaladii ayaa shaqadaydii saameyn weyn ku yeeshay kadibna waxaan noqday qof meelahaas un ka shaqeeya yani iska baagamooda ayaa tahay markaa micnaha imika baaladan yar ayaad iibisaa waan gartay waxaad igu tiri waxaan ahay farshaxan farshaxamiiste aye laakiin imika wallaahi adu duruufta waad iska dareemi kartaa soo maaha xaalku ma wanaagsana waan gartay micinow kuwan waa ubadkaagii soo maaha saddex kala harsan weliba intan maaha in kale miya saddex hablood waa saddex hablood iyo laba wiil maasha allah aleyk iyo xaaskaaga xaasku way xanuunsanaysaa miyaa xanuunsanaysaa maxaa markaa kuu kalifay inaad dhaxanta aad joogtaan inagoo kuu jirnaa bishii labay tobanaad oo weliba hadda aan geli rabno sanadkii cusbaa gacan hoorsigaan iska nacay waa ceeb taasay igu kaliftay qabowga inaan odkaysto wax kaloo samaynaba markaamarkaa ciyaalka xaaladoodana wallaahi wax kala garan maayo anigu ilaahay un baan tala saartaa ilaahay siduu doono ku irsaaqaya ma kiraad ku jirtaana kiraan ku jiraa walaal weliba lix bilood baa laigu leeyahay adiga lix bilood oo dhan adiga marka gurigii ma lagaa soo saarayna waad ogtahay qof kiroola iskaa hadduu waxba waayo inaan cidna u naxayn bannaanka saasaa nagu kaliftaa naga
وينا معال أنيق يعيرك دم ما ولا صوص عري ما ذي يريرك يودن ها أنيق مع ريرك يودن وددا ها وسدا إلى هاي بنولين هاي حتى هذان تاندو نسكيلينو وحنور كدي جنبان ويني نغمي درتين إلى هم بمرك ثلاث ساعات ها إلى هم ثلاث ساعات وان كرتي مر هدات يفينيسو عند علاقة قاعدة هذا كجرا مرك ورنا فرشحنا هذا هاي ما حد فرشحن كاكي المحاية لأن وطلب ما هي استبع ويد شقذن وحيو بانتاي رنتيجي يلو حانتي يا أجب كلك لقوش قيني والله يبون أحسن أيض لي هاي ما شاء الله لكن محيك هاك طالع يعني وصوب هاي إلى هاي أي وحوي دستي وفرشحنيستي نكني وفرشحنيستي تطبض النوى الجرانيان جرهاني مكمن دقدني مكان شغله تطبض أي شيء لو جرانيين وياي فرشحن سدا شقول با أم بأدون كستو أضحي سطو ورورا الوحباب بخيريني إلهي ترتي أولبه قفل با مو صبحين وحنمو إيبيين ظروفكو كلفتي موية وان قرتمعينو مضيع ويا مضيع بانك وضع إقرار له مضيعو والله مضيع باطاي إلهي كوحفظ أولاد هذا آمين يا رب إن شاء الله بإذن الله صبح الدونان إن شاء الله وحادي قترنا إمسا أيا اللي قولي ليح بلود ليح بلود مركاوا صدنكم بغول إستيتنكم بغول إستيتنكم سيدو سمينة سامركا إلهي بفرج يفرج عدي واحد بدل وين كورن إلهي بفرج دونك اللي فرج مهما دوا حويان قف كيرو تكذو تتكبدن كوز الصلاة ويدا يلصدان وحقوم يمسوا عبادة الله يعني مرك الظروفك قار أقدر أنتو قلبك عيدك وإذا سماها واسدا ما قرني أهن وح قلبك كحن وجنيا إيشك محيينا معيال كذا مسوا النفط هذا سيدي يعني أرنك أدم رجونيسو ما الظروف تتقص وقنت هاي مسوى التأولاد هذا والتأولاد والله تذكر بدن كود حتى وحى لورون كلاوة ظروف تأيي اسكو داودان أو اسكو من نحان والله ورنتا ولغيها وتذكى قار إني حنون قبان آني سعون كرين حاسكو يحنو سنسا وحن سميانا ما قرمي حاسكا كمحايا لنا كان صلايا كود عايضا حنونك مركا من سوري تينا إلهي أيا عافيني يضا لكن محدد من ويدي والله وانكو سمري إلهي بنداي سمير كنوا شيء قاليا ميت أود ويدين دوي سمركا يعني فرشحنك يوحن أديبين سا ميكاك فين ويدي دو هذا وحكس طوا قالي ولا إدنا يسكم لنا حيسو ما حد خاطر تقول تقول ويدا أرم ويدي إلهي درتي قدوية والله إن أنا كواس إلهي درتي قدويني عدنا ومن حريستان مركا قار داوينك لباتنكن كنتنكن ايو حكا بضن بالقورن مركا قادوك ميت اود ويدي لباتنكن اما صدو كنت كدو ويساح حاسكاقا ما هي ولا حقينك كينا حانوك مركا ميادي ديبيني حانو سمين إلا قورن لا انت إلهي نو قدرو انو حانك ليو مركا استعبادة إلهي بمانكو حردان حاك الله كريم ولا الله كريم وان كرتي كسل الرسول كان عليه الصلاة والسلام انو حان دونيا انو كلا قلت شالانشي ان شاء الله هديات قريستو وحدين سأب المرين هديات قولي سنويدو وحبه لي ميسي الله كريم ولا كيو الله كريم يا أخي محاك في عن قف هستا حرق الله والله العظيم هدي أضحيستو حرق إلهي أو إلهي أمل أتكسو كسو إلهي بان كدارتي للك في لسن ميسي الله أيا كوركو قاضي سكستي دروفتو كوكو أضكتاي وويوه كو عيليو إيه ورال أنا سؤال بان كويدين يا هاتدن أنه إيميكا وحن قلني سندك لابدكني أفر الهاتنكا وحاجرا دولة عربتا كترسان لما انتين بقى انشعلنا هاي هدي ادويد سقف البناء وشعب كيمانين تا واتي دولة اد مركز تا اتشعش هاي اني حرودو وحكورنا يساي ساي سداس لكن واتي دولة داسي بالنوشيك والدولة دا ان ايميكا لما انتين بقى وانقرني دقال اي كوشرتا لما انتين بقى وحنشعلنا اني حرودو وانا قرنا نوشي كرتا فلسطين قعان تايديب والله مضانا ان واحد كو قولستي اول مريتي كواد اول مريتي كواد وحوي كنتو كنو ريال كن جير هنبلي أيام كلها يا ولا إلهي أكو بركة يا إلهي محاكا وناكسن خير أيو كل الضمي الله نوى الرزاق وحكا استعاد سميسانا بلو يلا ماذبا الله رزاق أيها جوغا تن إيمكا واحد كدو وينيسا قبر دادا وحانا تسكو ديسا إينا دي يعني أدير قليسو حاول سؤال بان قبا ما ديكت جوابي وان قرتي سؤال أيد ودينيسا هدي أنكا جوابو أبال مريت أنكا قادم هيا ماي خلاص الضبع أرتسوك هدين أود ويا أنك هيك شباب ويايو. لا أبغى لكم ببحنسة. أول مرة أنا كسينا. أول مرة من كسينا يا. لكن هدين أنك هيك شباب. أول مرة تكشف رانك قاضي. وسوا عن. هاي ودي. وحد يشيك تقول أنا قرحة صبحين. هل مرموي؟ لوك أنا صبحين. أنا أعد أنا صبحين. مركلي موي. مركلي موي. ورلك؟ مايا.
وي قاده يي شي كرا دولكا ان اسو بخين ان اسو بخين اد ادو مركلي مويه الاسكا مايا ان ما سنفي ادا اجيب سماها كسر الرسول كان عليه الصلاه والسلام صدح دور شيء سيادة مايا كما سين كرايدا اكتا انا كسهليا دور شيء نسي هاديان سسح وغا جوابو وحن كاقا دانيا أبال منتي بركي هاي يسي دورشوين ما يقيد داول الماء ودي وان قرتي توزي وشيك أنا عادي كو شيكي أنا وحقورنايا ميان كو كرديا سؤالها وتسكتك إعان ميان كو كرديا سؤالها هادي أدبضيسو واحد هيل أبال مرينة كلاي هادي أدكو قل درسطو واحد سعيدين أبال مرينتان هادي كلاوات قادم با دورتي وياه دبط هيدنا كو يديي يجي جواب وي دورشوين يسي أدوغو أنا قلت دورشوين بقصينا يا ورأنا ميتن باقو قرحسيني يسكي كيدا إنت رسكا مكال عرفنا يا وي سو قادا حدي أدحاسكا كسو دويسين يسينتان أنا واحن كلا يا إيكو دي شانشير ويلمسي ديك ديك مقراتي قادو إي كاني قادا كرانو سيقاتي هال حرارهنا وحسكالي ولا لينا ريحات لموت قادا أيو إي كاني قادا نويسي قادو يعني إي كان قادو هدنيسي ورأني نفتر كيغا بكريم بعدن كنت تجيب الله يران مركل يحتى عروني كالي خلاص كالي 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 خلاص كنت مكيسا كون أيو ربين بتباسدو متكلم الدوني نمو أخوقنا حسنا هاي إرساق دي لهي ولقا وايل مما ويلسي يا ولقا وايل مما ويلسي عشان شرد أولي بدك دقا ولقا وايل مما ويلسي ولقا وايل مما ويلسي مايا بس خلاص هذا واحد راضا أفتقي مرود مرسود أفتقي مرود معاتري أفتقي مرسود مريود صدح شير ودك دقا ولي بدا أفتقي مرسود أفتقي مرسود مريود أبتقي مرسود مريود واتكو قولستي يا السلام عليك ألا محكم ونك سلم عليك وك خلب الصافي سن تنوى كنتم كنوى كالي يدوك ندبينتي صعب قوضتما واستهلا والله ودما سنتا مدعو تتكن أدارك سؤال أنك صعب قوضتما يعني يا أبال مرينتا أضح شيء أنك إلهي أيا أندقى نوكا كياني أدوك نوت قولستي ما شاء الله مركزتنا دينتين نحن نشيكتا قفك حالك إلهي كدقن نرشيسا مرك موارو إلهي إياك كترق ورالك مدعو إلهينا كافر حي بإذن الله أولادنا كوحفظه إن شاء الله أنا قلنا إلهي وحنك أقرر تشينيا إن أتسكح لسو مشكلوينك يعني قريكا هستا يعني إنك قريكا ليه